مهینه خصوم په پلان لایو ذی قعده ذی الحجه محرم یہ سن په پلان لایو e چیک په دغه امانه بار وسه یه ماه رجب کوي که هسکه گوفین دو بی زگوی ماه حرام یعنی ماه حرام مطلب دو این خدا سے خصوصی احترام رسیو یو ته حساب دی مهینو له خدا سے احترام رسیو کی کسل بھی ہوئے دی مهینو بھی نو سوچی سی لیحمل اشچی مالی کیون زسنارنا دو بھی دول حسنو خداوند متعالی نامہ عمل کا لیکن سوچی سی احترام پو مستروما دی مهینو بھی احترام میاپا حرمت میاپا سوچی سی دی مهینو بھی نو معصیت چی خدای نافرمانی مل کیون زسنارنا گناہ پوزڑا ہوئی لہذا دی مہینوں بھی نو اے مہینوں چوکمن چونچہ احتیاط بیت بھی ضرورت ہے عمل معمول عمل نہیں چیتھو دی مہینوں بھی لیکن اعمال چی کھائی لیگی مہم دو مہینہ چک پو روزہ یا پیت پو دی مہینوں بھی روزہ یا پو اشن فضیلت ہے پورا مہینوں روزہ یا پو فضیلت ہے سوی قضا روزہ یدزسنانا بہترین مناسبین کی کھوسی دو یہ مہینوں بھی یاد زسنانا خدا متعالی سی ہم کھوئے قضا روزو چھمت ہم دی مہینوں بھی ثواب یافی یعنی روزہ یافی ثواب کو خدا کھلا شلدے دے قیامت جانا عزیز کن محشر میدانی کا مندے باقی لئی مشہور ہے مندے باقی مشہور ہے مثلا دو مہینہ دون این المؤذنون لے اذان من کھان کن گاری ہوتا ہے قیامت کچھو بیدانی نو جن و انس چرن پرن پتہ نہیں شی قسمی مخلوقات خدا کا آمد جمع پیتر جوابی کھا این المؤذنون اذان من کھان کن گاری ہوتا حاضر سو کہ دنیا دکھا یا ننگی دی مساجد کنینو یا ننگی امام بارگاہ کن مساجد کنینو سی پچس اسمت پو یعنی یہ درجت دے آزان من کھان پو انشاءاللہ دے آزان من کھان پو مسجد چوکیدار مسجد غسل خانہ کھول چھوا پھوپا دریوں کھول چھوا پھوپا کالیوں کھول چھوا پھوپا لیکن قیام اللہ خدا نزدیک کھولے گی نا این المعذرین گائد نشومو حاضر سو یوسفو این الائمہ یعنی امام جماعت کن گائد این القرآ مثلا لیکن معصوم روایت یہ نو اہم لفظ چکیان سمجھ این الرجبیون سبحان اللہ این الرجبیون یعنی معنی پوچھیں رجبی بیون گائب اللہ یعنی دنیا دکھا رجبی مہینوں بھی حرمت ستروں میں کدے بیون گائب دنیا دی نو رجبی دی مہینوں بھی نو مولائے کائنات امیر المومنین دنیا دی شافی تھتکا بیتے مومن کو گائے سبحان اللہ واجب خصوصی منادی سے ندا بھی رجر جتا جاؤ گاڑی وانگی عزیز کن حس کے اگر نہیں تھا اما گاہی کھا غیت دی گھا یود زر خداوند متعالی سامنے حاضر گوائے پی تمنا یود جسنانا دی مہینوں بھی حرمت پستروں دی مہینوں بھی انو شاہ فایت پیدا ہستیوں میں حرمت پستروں کیا بات ہے دی مہینوں بھی ابتدائی کھا خوان خوان خداوند متعالی سی یاننگی غیہی امام پو باقر العلم الاولین والآخرین امام محمد باقر فیقر ولادتیا مرحبا ہزاران یوتسو فو دی مہینوں بھی انو یاننگی مولا کائنات امیر المومنین علیہ السلام فیقر ولادت پسیا علی ولی شیر مرور دگار سپاس علیہ شاہ دل سوار ہزار سلام
واقعی چی خصوصی ابتدائی مہینی ابتدالا روزہ پویت پو وسط مہینی 15 تاریخ روزہ پویت پو کم سے کم پو ہے جو آخر روزہ پویت پو لئی ضروری دی مہینوں بھی نو رجب چوغل عمل چیت عمل داود چلتے رجب عمل پلا انتہائی مجرب دے عمل پر بھی روزہ دو پر وسط اور اعتکاف پسا دی مہینوں بھی ایتول فضیلت اشیلی کیا بات ہے واہ جی واہ چازا دی مہینوں بھی عزیز کن اتفاق نیس لئی چھو چک پوتا غلان سے عرض بیس کہ امیر المومنین فیاق ولادت پوئی اے چک پو 27 رجب پو دی مہینوں بھی خدا سیاسی ہو 27 رجب پو گے جا پو انگی عزیز کن ضرورا 27 رجب پو دے جا پو ان کے خدا وند متعالی سے قسل بیوس لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا خدا وند متعالی سی دنیا چاسوں فی نکھر قیامت لوگ سے نسا دومی بات سا جنتی میں پی دن نعمات گامات سام سے نعمات الہی آنگا سے ذکر بھی گے نعمت چی حوالی کا خدا سے کسر ما بھی اس کے غیا کہتی ہے منت کر سکتے صرف چیز چی باری خدا سے کہتی منت کر سکتے تو پیغمبر فی اپنے رسالت پڑی سبحان اللہ واہ جی واہ کہ سابقہ پیغمبر گامی شریعت پو منصوب سے قیامت تھنی من پو محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم فی اپوسید دی شریعت پو قیامت تھنی من پو یعنی لاکتو سکیرے سون پر بنیاد تاں ہوئے پیشا کو دی مہینہ بھی سبحان اللہ ماشاءاللہ بس نا سیتی زحمت کن تمام بیت وانا عزیز کن دی مہینوں سے پو غفلت کو دینو مدان سر گل مچوب پکیوں ین پی حساب پو عبادت رول توجہ بیا کیوں غرض خلقہ دی باری سوچ سب بیا کیوں اچھا جناب چھا فائد پی روزوں ملنگ کیوں مکیوں ین پی حساب پو لحمول اسکن ملنگ کیوں مل بھی کوشش بیا کیوں اور خصوصاً دی مہینوں بھی یت پی دے ہم مجالی ازاداری جو مثلا امام حسین کاظم فی اپنی شہادت پو یت ہم ولادات یت ہم شہادات یت دیوں انو بھرپور انداز جنگ شرکت بسے پر رونا ترخی ہے منائی بیا پو تو متی شرعی اور دینی وظیفہ وانا غران سے شکریہ ادا بت جناب احسان جلالی فی آپ کو شکریہ ادا بت وانا خصوصاً آئی شمشاری فی آپ کو یاد اچھک شکریہ سبحان اللہ یہ کوئی فی آپ کو اعزاز اندوتی مختصر پروگرام کو یافید خدا انشاءاللہ سفر بخیر آمین صاحب وقتی کا برقرار یا تو آمین آمین یا اللہ وانا خدا یا پاک پروردگارا عمر پیدے مہینوں بھی نو میلا ایرے اطاعت بیا پی تو پیچ سے اس پاک پروردگارا آمین یا اللہ خدا مستور تو پیچ سے اس پاک پروردگارا خدا یا پاک پروردگارا یاران میں پلس کن من لکھے میں تو پیچ سے اس پاک پروردگارا آمین یا اللہ دیو اللہ پورا بلتستان ایک صدوے چاہیے خدا یا پاک پروردگارا علی فی آپ کو بنتاق للکن علی فی آپ کو اسم پو بلند بھی ایریت پی علمدار بھی آپ علم پو بلند بھی آشیاء فید پی پاکستانی پرچم پو کیٹی بلند بھی آشیاء فید پی دے محمد علی ستارہ اللہ پتہ سن سے خدا پاک پروردگارہ خریدے حفظ امان یا پاک پروردگارہ آمین یا اللہ میں کھا کھری خوالی کا خوشخبری چکو سے بلتستانی مومن مومنات نامیستی کا تھتکا باید بیان توفیق سے بسپاک آمین یا اللہ امام ظہوری تعجیل سے بسپاک آمین یا اللہ آمین یا اللہ بر محمد و آل محمد صلوات اللہم صلی علی محمد و آل محمد اللہم صلی علی